جوڙڻ ۾، ڪڏهن بادشاهن جي مدد هو لاهوتي لشڪر ۾، ڪڏهن حاصلو الله وٽ، آگي وٽ اڀر ۾، ڪڏهن محمد جي مجلس ۾، ڪڏهن رهبر سان روضي ۾، ڪٿي پيو سيد سير ڪري، هن جو ڪونهي دنگ دنيا ۾، اڙي او بيولين جو وارثان جون ميرباني جي سڄي ملڪ ۾. سبحان الله. آئون به قابو ڪري ڪکين جو هي ترهو ٻڌان ٿو ٽونڪل ۾، سو عربي اڪاري ڇڏيندو پير انهي پلڪ ۾، محبت حسين جي مست ڪيو مريء کي، جيئن ڪو چريو هجي چريائپ ۾، اڙي جيڪو نه مڃيندو پير دستگير کي توڙي ٺوڪيندي تڏهن پوري ناهي پوڻي پور جي. سبحان الله هي دستگير. هي آهون عرشن ۾، شل پوندي ڪن ڪريم جي. سبحان الله سبحان الله. سڀ ساراهيان سچو ڌڻي، هن جي روح ڏنو رايو، چڙهيو شوق شڪار سان، پير ٿي آيو، وٺي سير سمنڊ جي، ٻانهيء ٻهڪاريو، ڪيهون ٻڌئين ڪنن سان، ڪامل اوڏهين ڪاهيو، چيس مائي، تو ڇا وڃايو، دانهون ڪرين ٿي درياهه جي. سبحان الله. چيس جي دانهون ڪيان ٿي درياهه تي، ته تنهن ۾ تنهنجو ڇا، سائين سوين پير، سوين فقير، لنگهي لک ويا، سائين ڪو نه ڪيون غور مون قريب جو پڇائيندي سال ٿيا. سبحان الله. چيس مائي مهل اٿئي اها ڪر حقيقت پنهنجي حال جي. چيائين سائين جي ڪيان حقيقت حال جي ته ٻڌ بادشاهه پير بيان، سائين مڙس اڳ ئي مري ويو جنهن جو گهڻو هو ارمان، پٽ هيم هڪڙو روح سندو رحمان، جنهن جي شاديء جا مون سوڙها ڪيا سامان، نپائي تنهن کي نورل جي جنگ ڪيو هوم جوان، سائين ڪوٺاريندو هو قريبن کي منهنجو کلندو ايندو هو ڪان. سبحان الله. سائين ساراهيان سبحان جو ٻه گڻ ٻيڙو ڇوڙيو. سائين ٻه گڻ ٻيڙو ڇوڙيو، ڪن ڪڙڪا ڪن، دهل ڌماجا نغارا نوبتون واڄا پيا وڄن، چانور چشما چورما. ديڳون دسڪا ڪن، اچي پهتا پرينء ڀر، ڇن راضي رب مٿن، اٺ ڀٽارا، پڇ ٻوهارا، گونگا گوڙيون ڪن، اٿن اڳواڻ، لڏن پلاڻ، جن جو ڪر نه کڙڪو ڪن، چڙهن ڪجاوا، ٿين سجاوا، ڇيريون پيون ڇمڪن، اڳيون گوربند، پويون پستنگ، جھاٻا پيا جھوٽن، ٻٽيون مهارون، نڪتن واريون، لاٽن ۾ لڙڪن، مري موچارا، ٻاکڙن وارا، جتي جھلون جھولا ڪن، سائين لايون ميندي مير کي، پيا سرها ساٺ ڪن، ٻڌن موڙ، جڙن جوڙ، ٿا گھوٽ گھورون گھورن، چاڙهيون گھوٽ گھوڙي تي، پيا سرگس گھمائن، ڄن لائون، ڪن صلاحون، پيا وڃڻ وايون ڪن، وڌئون ڪنوار ڪجائي ۾، ڀت کاڌو ڀاون، نڪاح پڙهي نورل چي.